وقال رسول الله صلى الله عليه وسلم خيركم من تعلم القرآن وعلمه. صدق الله العظيم وصدق رسوله النبي الأمي الكريم. لهذا الشهر في الإسلام فضل لهذا الشهر في الإسلام فضل ومنقبة تفوق على الشهور. فمولود به اسم ومعنى وآيات بهرن على الزهور. ربيع في ربيع في ربيع ونور فوق نور فوق نور. نمن تنها در ميخا نمستم نمن تنها در ميخا نمستم جنه دو شبلیو اتار شد مست. بروی پاک شمس الدین تبریز کے ملا پر سری بازار شد مست. زو یار کوئی کو دبل چاپ کے سرکار دے. زاو یار پوہی کو دبل چاپ کے سرکار دے. ماچ تنگوی ار وخ ناسح اس ازگار دے. اوزا دیار دستر کو پلیدو کے اللہ وارما. اوبارا سمرتا زما تک پدا سے لار دے. او ما پس رازا شبونا مکا و توکلو کا. ما پس رازا شبونا مکا و توکلو کا. دیر ضربا کامیاب شی داد منی کاروبار دے. کلا دا بیدت کلا دا شرق پخوش ولی من گور استا دا لاسا طول جوندن منا قرار دے. اوزا دا رب پزات و پسیفات کے شرک نمانا. زا دا رب پزات و پسیفات کے شرک نمانا. یا رسول اللہ آواز دا من یو اظہار دے. اوزا دے شم ظاہر ملا باطن نہ خبر نہ شنے. زار دشم ظاہر ملا باطن نہ خبر نہ سنے. ستا پا بے علم زما خیستا منصور پدار دے. اکڑا دا کرم نظر روح بشی قرار بشی. یا رسول اللہ محمد زمان غمجن بیمار دے. یا رسول اللہ محمد زمان غمجن بیمار دے. تول ملگر محبت سر درود شریف ہوئے. اللہ حافظ صلی اللہ علیہ وسلم. اولار ملگر کیے نا چھے شاہ تمہن درو تخکاری بول کے شاہ تمہن درو تمخکاری. اولار دے تو نمبر میں کے دادا ہوں پہلے تول ملگر کیے نا تم کے لئے واجب الاحترام معزز و محترم ذی وقار مشران و کشران دربیع الاول با برکت میاں شروع دا او دا قرآن کریم دا ختمون و حوالی سر دا دے با برکت میں فل انعقاد شوید.
स्टेट सेक्रेटरी माता दावे चे दखमुनो हवाले सलम सर गुफ्तगु को दरबियों अव्वल हवाले सलम गुफ्तगु का टेम मुख्तसर दे द्वारा जमा बोल बा माता दल ग्रांशी चुनके म्याश दरबियों अव्वल दा او دا حضور آمد پا دی میاش کے شوے او دا منچ قرآن پیچنو رمضان پیچنو ایمان پیچنو دا دا حضور دا راتلو برکت دے او دا منچ ختمونا دی دا جلسی دی محفلونا دی جلوسونا دی او مجلسونا دی درسونا دی او تقریرونا دی نصیحتونا دی او وعظونا دی دا عرص دا حضور دا آمد برکت دے انشاءاللہ دا ربیع الاول دا میاشت مناسبت سرا سو خبر بکون اوزا ابتداء دی ما شمانو تا دا دی مور پلار تا عزیز اقاربو تا استازانو تا قاری سے کھلا سے قاری ابو زر صاحب او بھائی عبدالخالق سے دے کولو تا دے پروگرام مبارک باد میں استاذ العلماء محبوب الصلحاء شیخ الحدیث حضرت اقدس حضرت مولانا مفتی اظہر اللہ صاحب دامت برکاتہم اغیم تشریف راوڑے دے اخبال تقریباً اگر ختمونا اکڑا بیا منسل دا شفقت او دا مہربانے معاملہ دا اسا پوری تشریف فرما دی دا دیکھ میں اجازت پا دے بلا بغیر دا تمہیدنا خبر شروع کو آقا مدنی صلی اللہ علیہ وسلم دا ربیع الاول پا دے مابرکت امیاش کی دنیا تا حاضری شوی اتفاق داو چھے آقا مدنی پیدام ربیع الاول کے دے او 40 سال پورکی کے ربیع الاول کے نو 40 سال چھے پورا شو بعثت ربیع الاول کے شوے شپک میاش کے بعد نزول قرآن پر رمضان کے شوے یا آقا مدنی چھے مکہ پر خودا دا میاشتم دا ربیع الاول وا آقا مدنی چھے پا مدینہ کے قدم کے خودا دا میاشتم دا ربیع الاول وا آقا مدنی چھے دنیا نا رخصتے گا دا میاشتم دا ربیع الاول وا اتفاق دا حضور چھے پیدا کے دا اغاو رزم دا پیر رزوا دا کل رزوا نبوت ملاوی دا داو رزم دا پیر رزوا آقا چی مکینہ ہجرت کو داو رزم دا پیر رزوا آقا مدنی چی مدینہ کے قدم کے خود داو رزم دا پیر رزوا آقا چی دنیا دا رخصتے دا داو رزم دا پیر رزوا آقا مدنی دنیا دا تشریف راولا آقا لا دنیا تا نو را کرے ذکر مصطفیٰ دنیا کے پیل نہ موجود ہو آقا دنیا کے قدم نو اکھے تورات کے زمان پیغمبر صفات ہو انجیل کے ہو زبور کے ہو انبیاؤ اولیاؤ صلحاؤ اتقیاؤ زمان پیغمبر ذکر کرے دے حتی دنیا مارز وجود تا نو را کرے عالم ارواح کے رب کائنات انبیاء کرام را جمع کرا جلسے اکڑا تقریر اللہ کرے سما اوریدل انبیاء کرام اکڑی و اگا جلسے رپورٹنگ قرآن کریم کرے دے و اس اخذل نہ ہو میثاق النبیین لما آتیتکم من کتاب و حکمہ ثم جاءکم رسول مصدق لما معکم لتؤمنن به ولتنصرن اللہ 1,24,000 انبیاء اللہ جمع کر اگر خطاب ہو کر او پیغمبرانو تاسو کا نبوت در کو
بشر بي ساقي كوثر بي سيد الأولين والآخرين بي إمام المرسلين بي راقا للعاشقين بي شفيع المذنبين بي أبا بيغبر أبا بيغبر تاجدار هرم بي وقار هرم بي نور مجسم بي ثم جاءكم رسول بيوم بيغبر راتو ولا دي كم بيغبر أبا بيغبر جلب بلال غمخوار بي صدیق یار بھائی اب پیغمبر چل ایک لاکھ چوبیس ہزار انبیاء کا امامت دا جب داغ پسر بھائی تخت نبوت دا جب داغ پسر بھائی ثم جاءکم رسول مصدق لما معکم لتؤمنن به ولتنصرن سما پیغمبر دنیا تا نہ دے رہا کرے ذکر دنیا کے خور دے انبیاء کرے اولیاء کرے صلحاء کرے اتقیاء کرے کتابوں کے شتا دینا اڑان دے معاملہ مور بی بی آمینہ فرمائی حضور چکر دنیا تا تشریف پراؤ دا سما کیڑے تا چکر حضور تشریف آوے کرے دا مور بی بی آمینہ ہوئی باقی ریگستان سمکاوا شکلن سمکاوا ماں باپا کا شکلن سمکا کے بی اپنا بی سفر کو او بابا میرا اولرے زمان بی با آمو حالاتو کے بھوگے دے کلچے میں حضور پکیڑا شو سبا پہار ہوا کلم بی اپنا بی با کرزی کلم تو باقی دا ریگستان شکلن سمکے اگر کاری با اللہ ماتا تو مالو چونا زیاد نہ مولا یوازی کانی نا مور بی بی آمی نا ہوئی چه زبا او بو تا قوتم او بو چلو دو دا پارا ما با او برا اوڑا لی اما زمانہ کے او دی زمانہ کے قبائلی خلا دل تتیراو باڑے والا زنانہ او بچا لی اما زمانہ کے زنانہ او با او بچا لو لی قبائلی خلا کو مور میں بھی آمینا وی آمو حالاتوں کے زبادار اما ماں با پلا پوکا کوز اکڑنا کوز کوئی تا او بابا میں پا مشکت رائز تے کلچے میں حضور پکے گا شب مور میں بھی آمینا وی زبا کوئی تا اور سیدا بزید دے جزا پوکا زوڑا دکم تو کوئی تا ویخ نا بد کوئی سر تا او بابا پلا راو کھاتے مور بی بی آمینہ فرمائے حضور پیدا شو ما تا درد نہ دے محسوس تقریب نہ دے محسوس بدن نہ دے خوک شوے درد میں نہ دے محسوس کرے حتی مور بی بی آمینہ وی معشوم پیدا شی دایانی اگے کا غسل ور کئی حضور پیدا شو غسل شدہ دے پاکیزہ دے تا غسل ضرورت نشتا معشوم پیدا شی خلق پا وما و رزبان دے سنت کئی بچے سنت دے حضور مخدوم پیدا دے سنت کردہ شدہ پیدا دے مور بی بی آمینہ وی ماوے جذبہ بچی تا رانجو کو ما رانجا میرا واغستا حضور ستر کو مبارک ہوتا میں اکاتا قدرتی تا حضور ستر کے پرانچو تورے بے قدرتی ستر کے تورے دے ماوے چزم پا دور دردو تکلیف اپنے پوشے بے بس سما پا کمرہ کے رانا شوا خوشبوئی چوڑا شوا کمرہ محطور شوا منور شوا متحور شوا مبارک شوا مقدس و پاکیز شوا الطرف تا رانا شوا رانا کمرے نبار ہوا تا اسمان طرف تو ہوا تا اسمان کے ناروں کے پرشوا کول دنیا و کول عالم با اما و رسماتے رانا ہی رانا ہوا الطرف تا کولا و رانا ہوا مول بی بی آمین ہوئی ماچے حضور تا ہوا تا تراتلو سرمی حضور اللہ تا پسچتا پروتے تشریف راو رہا اس مخ کے معاملہ
Al kama danirabe, al tarab tafkulau ramada, al tar tarikh kum tarikh de, 22 April 571 isri, yakam je, dono rabi ul awal, ta suba sadiq padir ke, ta pir pauras, ta huzur ahad, ta nur bibi amini, padir ke shwe de, al taga manzar, khamchan padi al mazu ke pish kade de, khamchan wai ta sahar kunan dir mazidar kun dikhtari. چھوڑے رحمت عالم تشریف راوڑی ملائک بقطار انتظار بندہکاری تذکر زناور ہم خوشحال دیدے بھائی دوست اللہ چلوتار بندہکاری دن پکور دا جامان سکوری سفرا برزی کی یو رنا یو پلقا یو بہار بندہکاری دن پکور دا جامان سکوری سفرا برزی کی یو رنا یو پلقا یو بہار بندہکاری یو چندہ پکابا بل پکور دا جامان یو چندہ پا اقصا سلوی کار بندہکاری برا دو سارا سمی حبیب پسجدہ دے برا دو سارا سمی حضور پسجدہ دے بہا اللہ سارا خاص رازدار بندہکاری آمینی بی بستا مبارک مبارک آمینی بی بستا مبارک مبارک ستا بچے دا نبیانو سردار بندہکاری جنوئی تا سہر کنن دیر مزیدار بندہکاری تا سہر بولے مزیدار نہیں تو حضور آمد پکے شوے دے حضور دنیا تا تشریف آوری کرے دا آقا مدنی دنیا تا راکے تشریف آوری اکڑا تو حضور بلادت اوشا تو حضور باست اوشا حضور دنیا تا راکے اس نام مابرا مور بی بی آمینی بچی تا کرتا زمان بچے زمرہ کھولے دے حسین و جمیل دے دیانشتا نور زنانشتا زنانو تاوی اگو ہے چرت زماز تو کو تم رکھولے بسین و جمیل لیدرے ندے پدی کے بابا عبدالمطلب راکے در وسید لیدنو دا پارا راکے بابا عبداللہ کو تو حضور دا بلادت نا دریم یاشت مخ کے وفات دے دی وجہ نا نیکر آبے چزم پر وسے و گورم زمان وسے سنگا دے دی بی آمین ور تاوی بابا ستا پچیوں وسید او گورا سم رکھ کنے دے چلتا زماز تر گو تم رکھ کنے ما شم کدے دے دے بابا عبدالمطلب جو کتا بابا عبدالمطلب ورطا ہوئی آمینی بچے تا سنی دلی تا ہویا مکلی دلی دا یادی یسرپ لی دلی دے یادی دن تا چمو کامل کے محلہ لی دلی دا ما شام لی دلی دے عراق لی دلی دے پرستین لی دلی دے ما دا تجارت دا پارا سفری کری دی ما دا کور پسری کری دا ما دا کوپ پہ سلی کڑے دے چرکے میں کڑے دے مارکے میں کڑے دے چمکنا میں کڑے دے مادا کوپ پہ شوائی کڑے دا جدہ کوپ مقتدا پاتے ماں پہ شوائی پاتے ماں نواب اور چودری پاتے ماں مادا خلقو میں زاجو نہ کتلے دے طبیعتو نہ کتلے دے صورت و صیرت میں کتلے دے اخلاق و کردار میں کتلے دے گفتار میں کتلے دے مادا دنیا دا خلقو مزاج کتلے دے حسن و جمال میں کتلے دے آمینی توے ماں تمرا سین نہ دے لی دلے بابا تو متعلق ورطا ہوئی قسم دے درب پسا سماس تر کم تمرا حسین نہ دے لی دلے سماس تر کم تمرا حسین نہ دے لی دلے تمرا خکلے نہ دے لی دلے امیر خسرو یوں تخیل ذکر کرے دے حکیم الامت پا نشروطیب کے دا الفاظ نقل کرے دے دا جبریل علیہ السلام الفاظ دے حکیم الامت پا چدا الفاظ دا حدیث ناقصدنے شوی دے جبریل آمین جبریل پل تقیل پیش گئی جبریل وی آمینے تاز لی دلی دے عبدالمطالب تبے ما شام و عراق لی دلی دے تاز لی دل دے جبریل وی مانا تا پوس اوکا آفاقا ہا کر دی دا ہم بہرے پتاور زیدہ ہم بسیار و پوپان دیدہ ہم مگر تو چیزیں دے کرے
جبریل وی آفاق آ کر دی دار ماں اسمانوں نہ کتر دے ماں آسمان کے نارے کتر دے ماں افق کتر دے ماں شفق کتر دے ماں صبح صادق کتر دے ماں رانا کتر دا حکولا کتر دا ماں اسمکا کتر دا ماں پسمکا کے مشرق و مغرب کتر دے شمال و جنوب کتر دے ماں سمندروں نہ کتر دے دریاپوں نہ کتر دے زنگلوں نہ کتر دے بھولوں نہ کتر دے ماں دسمک عرب کو نہ کتر دے ماں دا اکبریاء و نبوت کتر دے دا رسولان و رسالت کتر دے دا پیغمبران و باسد کتر دے دا اولیاء و بلایت کتر دے کرامتون میں کتر دے موجزات میں کتر دے آیات میں کتر دے بینات میں کتر دے ماں حسن و حکلا کتر دے اسمان میں کتر دے بیت المامور میں کتر دے صدرت المنتہا میں کتر دے جنت میں کتر دے حل میں کتر دے غلمان میں کتر دے دامی حسن و جمال میں کتر دے جلال میں کتر دے ماں دا موسیٰ جلال کتر دے دا عیسیٰ جمال کتر دے دا یوسف حسن کتر دے دا یعقوب محبت کتر دے دا زلیخا عشق کتر دے ماں دا انبیاء کمالات کتر دے آفاق آبا کر دی دا ہم جبریل وی ماں کے نارے دا اسمان ہو کتے دنیا کیوں کر زیدہ محبے پتا ورزی دا ہم کھلے میں ہو کتا خائستونہ میں ہو کتا جمال میں ہو کتا صورتونہ میں ہو کتا شکلونہ میں ہو کتا محرے پتا ورزی دا ہم بس یار پور پان دی دا ہم ماں دا کائنات کھلے کھلے ہو کتا مگر تو چیزی دے گری حضور ستا پشان مام نہ دے دی گرے ستا پشان ماما ستا پشان مام مستا محمد و امینہ و ایمان دے لیتلے باپ عبد المطلب و ایمان دے لیتلے جبریل و ایتاسو بے سو گورے مان دے لیتلے عمر و گمرا سیادتے مان دے لیتلے تاسو بے سو گورے لا محمد دنبار رسالت شاکر حسان ابن صابر تربیت یادتے رسول صحابی رسول دا محمد حل کرنا اوی و ارسل من کلم ترمت تو حیدی و اجمل من کلم ترد النساء فرقت مبرعا من کل عید کہانکہ قد خلقت کما تشاہو حسان ابن صابت وی و حسان من کلام ترقت تو حیلی میں خود تانا خلی سماس ترگن ندے لی دلی سندہ چی جبریل ندے لی دلی سندہ چی باپ عبد المطلب ندے کتلی آمینی ندے کتلی و حسان من کلام ترقت تو حیلی سماس ترگن تانا خلی ندے لی دلی حضور سمعی اگوری و اجمل من کلام ترد النساء تانا خلی چلتا کولے نہ دے کولے پیدا نہ دے اللہ پیدا کرے نہ دے سو پہ سو تانا کولے چلتا پیدا نہیں آئے تانا کولے چلتا پیدا نہیں تانا کولے چلتا پیدا نہیں خوش عبدالعزیز وی ویا صاحب الجمال ویا سید البشر من وجهك المنير لقد نور القمر ويا صاحب الجمال ويا سيد البشر من وجهك المنير لقد نور القمر لا يمكن الصناع كما كان حقه بعد الخطا بزرت قصه مختصر ستا صنع ممكن ندا صفات ممكن ندا اي صاحب الجمال اي سيد البشر ستا بشر تفكر چلتا بول ندا زبالی اونوی ما دا سال اپنا ثابت دا دی شیر ترجمہ دا فختو جبی زیب و زینت دا فختو جبی دا سال اپنا ثابت خرچن محمد زمان با دی الفاظو کی کرینا ارسلے وی حضور تانا خلی ندی پیدا تانا خلی ندی پیدا تانا خلی ندی پیدا خرچنم پیدی دی وی نباراشی نرا غلی دا سیدی سبحان اللہ یار میں نور دے ہم بشر دے کو بے مستا کتابوں نے گرا کرے داسے دے دبادن سورے نو پرانا کے ہمیشہ کر کوئی درے داسے دے دبادن سورے نو پرانا کے ہمیشہ
کړي حبیب رضا ما قران ته رب لستنه داسې دې دا زما د کوششونو کمال مده د رب فضل دې مونږ دې داسې دې رب صاحب کې نام کام تا لاړو راځي پاک الله ځان ته پرلې داسې دې کتو کړي سما واپس پاتې نه نشم کتو کړي سما واپس پاتې نه نشم ما ته هیڅ سبق ویلې داسې دې واپس پاتے نہ نشم مادا ایک سبق ہوئے لے شفیع المسلمین دے آقا دے مولا دے امام الانبیاء دے خاتم الانبیاء دے حکیم الامت کا نشم تیب کی وئی وئی اول اللہ پر نور پیدا کر او دا خپل نور دا فیض او برکت میں دا حضور نور پیدا کر سبحان دی وجنا آقا مدنی دیتا عشق پا عالم مقدم دے او جن کے دا انبیاؤ نا مؤخر دے دے دا پارا چھے دا انبیاؤ دا نبوت کمال زمان پیغمبر پر آتلو سارا تمام طرح سے درے دے دا زمان دا حضور دا آمد خبر دا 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 حضور دا آتلو خبر دا آقا مدنی دنیا تر آتے دنیا تر آتلو سارا دا آقا مدنی بلادت اوشا دا علماء دیوبن بچیانو دا آقا بلادت ام بیانوی سیرت ام بیانوی دا آقا مدنی دا بلادت سے کرم کئی دا سیرت سے کرم کئی جی با یواز بلادت نا بیانو مند بلادت فائدن بیانو پا بلادت کی عقیدت بیانو آقا مدنی دنیا تر آتلی دا آقا مدنی ولادت شوی آقا مدنی پیدا شوی دے دے پیدا عشقا میلاد ہوئی وای پیدا عشقا سوئی میلاد وای پیدا عشقا سوئی میلاد اس دنی میلاد یو فائدہ نا او بیم پا میلاد کی عقیدہ نا ویلو مالا وی فائدہ سدا عقیدہ سدا مارے فائدہ دا دا حضور دنیا تارا دے تو حضور دا آتلو سارا اگر تو حضور دا ولادت سے رے سو بیرا واقستا بابا عبداللہ کو نشتا دے اس دا ولادت سے رے حضور دا واقستا تو حضور دا ولادت سے رے سو بیرا واقستا اندے ابو لہب دا والکا ابو لہب وی جنازر اعلا دے انامم اعلا پکار دے سی نام والکا بڑیر سوچ دا رستا ابو لہب دا سوچو کا سو بیرا وین زدا دتا وین زدو دتا لوی اگر نقصان دے تو حضور در آتو در ولادت زیر در آتو تو حضیت زیر با زمر کر پدیر دھوکو کئی اشارو کرا سو بیئی ازان اکرا مارے دا زمان دو حضور در ولادت دو فائدہ نا حضور دنیا تا تشریف راوڑا قدم کے خودو سر غلامان تا غلامین نجات ملا دا فائدہ شوا دا سشوا فائدہ میں مپن کی عقیدہ ستاکا عقیدہ دادا چھے ولادت مانی میلاد مانی پیدائش مانی یا وہ حضور پاشر مانی یا وہ حضور پاشر مانی وائے یا وہ حضور پاشر مانی یا وہ حضور پاشر مانی پرشتے نورانی مخلوق تے پر نورانی مخلوق کے نکاح نشتا توالد و تناسل اولاد راولل بچی راولل نسل بڑا اولا شجرے او نصفونا فادے کے نشتا وائے پرشتوں کے بچشتا نکاؤنا پکشتا ودونا پکشتا بچے و نوسیشتا نشت زکر نورانی مخلوق تے حضور خاندان شتا قوم شتا قبیلہ شتا مور شتا پلار شتا نیانی کشتا خز شتا بچی شتا اولاد شتا سیدان شتا آل رسول شتا خاندان رسول شتا چه حضور میلاد بانے ولادت بانے پیدائش بانے مورو پلار بانے اولاد بانے حضور کا بشر بانے بالکل دا ادب دائرے کے وایو
Huzur başandı, Husayidun başandı, Huzur başandı, Abzalun başandı, Huzur başandı, Khairun başandı, Huzur başandı, Nurun başandı, Huzur başandı, Huda başariyat sardardı, Huzur başandı, Ve başariyat ahlam altabak edi, Zoltun başariyo, Huzurun başandı, Zama usta başariyat cunadı, Ve Huzur başariyat ahlardı. بشریت جدا دے تو حضور بشریت اعلی ہے گنو والا ہوئے آغا سیندا ماوے آغا دا سے زوت چ خبر تو پھڑے نہ ٹھکانے موسی حضور پر خبر کولے پھڑے مبارک کے نے نور خطا بشریت جدا سا سب اس دا بدل پرشی ات بو پہ حضور بدل مبارک پر پرشو تو مش کو امر پہشان خوشبو میں کولا بشریت جدا سا سب اس دا امتیاز پانی تیرے تو حضور مبارک بولو بہار بشریت جدا شا زوت و دشو او دست مادیگی حضور بودشا او دست اما دیدار بشریت جدا دی زما استا پخور که خفلت رازی حضور با او دشا سترگ پکه وی زم و پارم تا بیدار بشریت جدا دی زما استا دا پدن اینا پریتا دا تو حضور دا پدن اینا باقا دا بشریت جدا شا زما استا دا پدن اینا سکن حرام دی حضور خر اولاکو ابن زبیر دی بینا ورکنا اغتی و سنبال کا ابن زبیر اس کرا حضور دی تپوسو کا اینا دی سکرا یا رسول اللہ ما اس کرا حضور وارتا وی ابن زبیر مبارک شا ستا پتا دن دی جہنم اور حرام شا اما اس کا بشریت چھتا دے دو حضور بشریت اعلی خودے بشر وائے خودے سا ذات پر لحاظ بشر دے صفت پر لحاظ نور دے صورت پر لحاظ بشر دے سیرت پر لحاظ نور دے ولی علم ما اصل پر لحاظ بشر دے او صفات پر لحاظ نور دے اخلاق نورانی تعلیمات نورانی او نورم خاص نور دے دنیا پہ منور شوا دنیا پہ روخان شوا تا موقع تا چی ایمان ملاو دے اسلام ملاو دے عقیدہ ملاو دا نظریہ ملاو دا سوچ ملاو دے برم عبادت ملاو دے خلوت و جنبت ملاو دے آیاتو نہ ملاو دی حدیثو نہ ملاو دی جنت پہ ملاوی کی نا برکت تو حضور دے مانو کے زمان پر سنوں کے دا اغا پیغمبر عشق و محبت واچے زیو زنگیا دے ما شمانو تا دا دے والدینو تا مبارک بات پیش کو ما حضرت شیخ سے دوران دے تیز کلامی و تیز مفتاری دا دے معذرت وائے دا دے شفقت و کرم و مہربانی و فضل احسان دے پا من باندے اور سردا سے محافلو کے وین کمنا سر تیز کرانی یا غلطی کی گی ردے صاحبانونا امید دا ساتھو چدا با زمون اصلاح فرمائی اللہ نے پدے خبرون تعمل کرو توفیق نصیب کی واخر دعوانا